ٽيڪسي ۾ ويهو ري، هي انهن سان الائي ڪهڙي ڊيل ٿا ڪن. نو، مون کي ڪا خبر ڪونهي. اسان پاڪستان پيپلز پارٽي جي لاء رت سر ڏنل آهن. اڄ منهنجو پلاٽ، مان سيل سرٽيفڪيٽ، مان ڪاغذ پيو گهران، بلڊر هڪڙو دادو جو پيشما، هي تپيدار به بناوٽي، اي سي به بناوٽي. محترمه اگر اڄ آئون ڪوڙو آهيان، مون کي جيل وجهي وڃ، جي نه ته منهنجي نياڻي. آرام سان. اتي ٻڌايو اتي به ٻڌايو اتي به ٻڌايو. هٽ ڪري ويو. جي جي منهنجي نياڻي جي شادي آ. منهنجي نياڻي جي شادي آ. ٻي ڀيڻ جي شادي آ مون کي جهيز ڏيڻو آ. هي ٽوٽل امير ترين آفيسر سڀ ويٺل آهن. منهنجي آواز تي ڇو ڪونه ٿا عمل ڪن. مان اچان ٿو. مان ڪوڙو آهيان مون کي جيل ۾ وجهي ڇڏيو. سچو آهيان ته منهنجو ڪاغذ ٺاهي ڏيو نه. آڌي. توهان ڪوٽڙي جي آهيو، مان توهان جو پراڻو جيالو عاجز ڌامراهه به زنده آباد مولا حسين ٿو ڄاڻي. مان چمچاگيري ڪرڻ وارن تي لعنت. ادا ڪير منهنجي ويڊيو ڀري يا نه ڀري توهان جي مهرباني ٿيندي ليڪن اڄ مون کي موقعو مليو آهي مان پيپلز پارٽي جو جيالو ورڪر پراڻو سڙيل توهان گواهه آهيو توهان جو گهر هوندو يار منهنجي گهر جي اها ئي ساڳي ڀت لڳي پئي آهي ۽ آئون وري به عوام کان جيئي ڀٽو جو ووٽ گهران موچڙو لاهي هڻندا. ادي ڪا غلطي ٿي آ ته مون کي ناراض نه ٿي باقي هاڻي انهن جي مرضي آ. مهرباني ادا. منهنجا ڪاغذ پيا ٿي مون کي اچي وٺي بابا منهنجو ڪاغذ منهنجو پڪو ڪر اسان جي مرضي آ اسان جي تون حاتم طائي جو پٽ آهين حضرت آدم جو نواسو آهين توکي لکت آ. بلڊر جو نالو ڇا آهي بلڊر جو نالو. بلڊر جو نالو. امين بابر نالو آ ٺڳ پيش امام دادو ۾ مسجد ۾ نمازون پڙهائي. تو وٽ ڇا آهي؟ تو وٽ آهي ڪو پلازا؟ تو وٽ هجي.